መንግስት ኤርትራስ መጽዩ ህፃውንትን ደቂ ኣንስትዮ እንዶ ክቀትል ነይሩ ውጽኢት ናይቲ ኩናት ዘምጾ ሽግር እምበር ግፍዒ ተፈጺሙና እዩ ኢሎም ክሳብ ሕጂ ፍትሒ ዘይረኸቡ ሰባት ዘለካ ንዕቐት ዝገልጽ ሽማግለታት ኣውፂኡ ኮፍ ኢሉ ናይ ብሓቂ ኣብ ትግራይ ጀኖሳይድ ተኻይዱ ድዩ ሽማግለ ዝውዳእቲ ዝኾን ክሳብ ሕጂ ታኽ ኮይኑ ጸኒሑ እዛ ጽምዶ ትበሃል ንኤርትራ ንህዝባ ናብ ጥፋእ ትወስድ እያ ማለት ኣነ ተረዲ እንዩ ንስኻትኩም ኣብ ዘይትፈልጥዎ ዋጋ ከይትኸፍሉ ዝብለና ዘሎ ናይ ህዝቢ ምንቅስቓስ ኣብ ዝመፅሖ የብሉን ዝብሉ ንርኢ ኣሎና ስለዚ መስትያት ናትኩም እዩ ውፅኢት ናትኩም እዩ እቲ ሕጅን ጽምዶ ዝቃወመኩም ዘሎ መንእሰይ እዚኣ ትኽክለኛ ዘረባ እያ ምስናና ምንባርን ዘይምንባርን ዝጣበቕ ሃለዋ ዘለዎም ህዝብታት ነይ ካብ ቀደሙ ጀሚሩ እውን ክንሰሓቶ ዘይነበረና ጉዳይ እዚ እንድዩ ትግርኛ ይጠፍእ ኣሎ ትግራዋይ ይጠፍእ ኣሎ ኢሎም መጀመርያ ሕቶ ዘልዓሉ ሰባት ካብ ምድረ ባሕሪ እዮም ሰሪቑ ምስራቁ እንተይሕፈሮ ህዝቢ ትግራይ ዋጋ ከፊሉ ዘመሃሮምን ኣብ ዝብጻሕ ዘብጽሖምን ተገምጢሎም ዘዋፅኣካ ዘይትፈልጥ ህዝቢ ኢኻ ዝብልዎ ቦቕ ኢሎም ትምጭርባርካ ኣብ ገዛ ሓይስካ ያደቅስ ትማሊ አንጻር መንግስትናን አንጻር ህዝብናን ዝኸዱ ዝነበሩ ገለገለ ዝመጽኦም ኩሎም ሕጂ እውን መጽኦም ዘጽሙመና ዘሎ ማለት እዩ ኩንነት ኣብ ህዝቢ ሱዳን ድርኤናዮ ኣብ ህዝቢ ኤርትራ ንኽስዕዩ ክድገም እዩ ሰራዊት ከይሓስካ ሃገር ህዝቢ ከይሓስካ ካልእ ከይሓስካ ድመጽእ ነገር የለን ኣነ ደላይት ፍትሒ ሰላም ጥዕና ሃበለይ ከመይ ኣለኹም ከመይ ትቕንዩ ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ሽደን ሪአክትስ ዋን እግዚአብሔር ይመስገን ኣነ ብወገነይ እግዚአብሔር ይመስገን ሰላም ኣለኹ ንስኻትኩም እውን ከምዚ ኸማይ ከምትህሉ በዓል ሙሉእ ተስፋ እየ ናብ ናይ ሎም መዓንቲ ቪድዮ ሒዘኩም ክሰግር ኣብ ናይ ሎም መዓንቲ ቪድዮ ኣዝዮም ብጣዕሚ ጽቡቕ ዝበሉ ትሕዝቶታት ኣለዉ እዮም ናብኣቶም ኢና ክንሰግር ነዚ ቻናል እዚ ሓደሽቲ እንድሕር ዳ ኮይንኩም ሳብስክራይብ ላይክ ኮሜንት ሼር ብምግባር ናብ ካልኦት ተባፅሑን ነባራት እንድሕር ዳ ኮይንኩም ድማ ሃናፅ ዘበለ ርእይቶ ክተንብውን ብክብሪ ዕድም ማለት እዩ ቲዮታው 2500 ሽደን ብኸመይ ሚልዮናት እናተፈናቐሉ መረበቶም ዝምለሱሉ ዘይትሰርሕ ቁሩብ ዶ ይሕመካ ወዲ ሓወቦይ እሞ ተፈናቐልቲ ናብ ቦታኦም ንኽምለሱ እንድሕር ዳ ኮይኖም እንታይ ኢና ንሰርሕ ዘለና ማለት እዩ ሰላም እንድሕር ኮይኖም ናብ መረበቶም ክምለሱ ዝኽእሉ ስለዚ ሰላማዊ መንገዲ ክህልሎ ዝብል ዘለኹ ንምንታይ ዲ ኣነ ተፈናቐልቲ ክምለሱ ማለት እዩ ዮዲት W5J ብጣዕሚ እየ ዘኽብረካ ሓወይ ለባም ላይክ ጌራት ሌላ ዮዲት ሓፍተይ ብጣዕሚ ይቐኒየለይ ዮዲት ክብረት ያበለይ ፋሊ ጋሊ ሓዋላ ኸለጋል ድዩ ኣተሓፍትና ይብለሎ ማለት እዩ ሓዋላ ኸሌጋል ድዩ ኣተሓፍትና ሌጋል ኣይኮነን ሓዋላ ንባዕሉ ሌጋል ኣይኮነን ግን ሌጋል ዝኾነሉ መንገዲ ከዓ ኣሎ እንድሕር ዳ ብሌጋል መንገዲ ብሬሚታንስ መንገዲ ተተላኢኹ ማለት እዚ ኮይኑ ግን ውሽጢ ተሊእኽካ ሕጂ እውን ብተመሳሳሊ ስሕተት እዩ ማለት እዩ ንዝሓፍትና እዩ ማለት እዩ ብጣዕሚ ዮሃንስ ላይክ always wise and entertaining message I love your program ይለሎ ማለት እዩ ብጣዕሚ ይቐኒለይ ብጣዕሚ ክብረት ያበለይ ናብ ናይ ሎም መዓንቲ ቪድዮ ድማ ብተመሳሳሊ ሃናፅ ዘበለ ርእይቶ ትጽሕፍሉ ቪድዮ ከም ዝኸውን ኣይጠራጠርን እየ ምክንያቱ ወግዕታት ኣለዉ ናብቶም ወግዕታት ሒዘኩም ክሰግር ብዘይ ወዓል ሕድር Welcome to Shidden Reacts 1 ግርም ናብ ዝቐዳማይ ቪድዮ ክንሓልፍ ከለና ከምዚ ትሪእዎ ዘለኹም ናይ ጉዳይ ወዲ ጣባ እዩ ማለት እዩ ወዲ ጣባ ከዓ እንታይ እዩ ዝብል ዘሎ ኣብ ትግራይ ጆኖሳይድ ኣይተፈጸመን እዩ ናይ ትኹናት ምልክታት ግዴታ ክግበር ስለ ዝነበረ እዩ ከምኡ ተገይሩ እምበር ጆኖሳይድ ኣይተፈጸመን እዩ ዝብል ናይ ክሕደት እምነት ቃል ተይኮነስ ሙሉእ ብሙሉእ ክሕደት እዩ ዝበሃል ዘረባ እንዲዛረበና እስኪ ካብ ተሓታታይ ክንጀምር ኢና ኩሎም ጥዑያት ኣይኮኑን እዮም ኣጋጣሚ ግን ካብ ተሓታታይ ንጀምር ሞ ንስማዕ ኣብዚኣ ሓንቲ ወዲ ጣባ ህዝቢ ሓደ ህዝቢ እዩ ሓደ ቋንቋ ይዛረብ ሓው ህዝቢ እዩ እቲ ሽዑ ማለት መንግስቲ ኤርትራስ ቢካዝ ምስ ሕወሓት ፀገም ስለ ዝነበሮስ መፅኡ ህፃውንትን ደቂ ኣንስትዮ እንዶ ክቀትል ነይሩ ሞራላዊ ብቕዓት ነይሩ ድኹም ክገብር ምስ ሕወሓት ከም ድላዩ ይኹን ምስቲ ናይ ፖለቲካ ፓርቲ ከም ድላዩ ይበኣስ ከም ድላዩ ዋጋ ግን ህፃውንቲ ቆልዑ ዳ ክሓርድ ነይርዎ ደቂ ኣንስትዮ ዶ ከድፍር ነይርዎ ካብ 125,000 ንላዕሊ كم خبر نيرو اللي كتعمل؟ أنا ولا حنتي إيفيدنس بالله بسرعة أبزح جيتي ديفاينون قوري خلني أقول ناتي ابن التايو توقع تولعوش لازم تتقص هذا اللي خط أبنجا سلامة تحرم تغل وتهدر تحرم تغل زي عطق تحرم تغل انسساون تحرم تغل لازم وتصيت نايت خينات زمصو شدر مر كومبليت لعنة حزب تجري كتسنت على وينو استبدس حيلي ويون حزب إرترا كتسنت على وينو استبدس حيلي على وينو أمن نتي بالانس غير خير يبدل because نزمت زلو ناي سلام مجدون صوري كغبرو سلا زخيل ማለት زيرو ግን ታንቶ ይድበልና ኢና ታይ ተፈጽሙ ዝብል ሕቶ ንዑዝ ምልከቶም አካላት አለው ናይ ብሓቂ ኸበሪ ተፈጽሙ ሓደ ትግራዋይ ኤርትራ ጀኖሳይድ ጌራ ብለካ ኖ ኣይገበረትን ዝብል ኤርትራው ክህሉ ኸይሉ ስለዚ እዚ ኣጻሪዩ ብሽማግለ ዲዩ ቴክኒክ ኮሚቴ ዲዩ
ዝኾነ ነገር ተፈፂሙ ግን መፍትሒ ክግበረሉ ግድነት እዩ ብናይ ወፃኢ ጉዳያት ሚኒስትር አንቶኒ ብሊንከን ከተኣምን ዶ ኖ ኣነ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ሽማግለታት ኣውፅእ የድብለካ ሽማግለታት ኣውፅእ ኮፍ ኢሉ ናይ ብሓቂ ኣብ ትግራይ ጆኖሳይድ ተኻይዱ ድዩ ሰራዊት ኤርትራ እንታይ ሓጢያት እዩ ገይሩ ሰራዊት ትግራይ ከንታይ ሓጢያት ገይሩ ዝብል ኣጻሪው እዚ እሱ ጀነራል እንዲ ሓራይ ድሓን ሕጂት ጉዳይ ሰሚዕኹም ኢኹም ታ ጉዳይ ናይ ማለት ደጊምና እንተደጋገምናያ ዋላ ሓንቲ ዋጋ የብላን ወዲ ጣባታ እዩ ዝብል ዘሎ ማለት እዩ ዋላ 9 ዓመተ ምህረት ኣብ ልዕሊ ኤርትራውያን ተኻየደ ይኹን ዋላ ሕጂ ኣብ ልዕሊ ተጋሩ ዝተኻየደ ናይ ዝሓለፈ 3 ዓመት 2 ዓመት ዝነበረ ኣብቲ ውግእ ዝተገብረ ግፍዓዊ ጨፍጫፍ ታይሉ እዩ ዝገልጾ ማለት እዩ ኩናት ክንትኩስ ምስ ጀመርና ዘጋጠመና ነገር እዩ እዚ ከዓ ዘሎ እዩ ኢሉ ኖርማላይዝ ገይሩ ክሓልፎ ደልዩ ማለት እዩ እወ ኩናት ዘሎ እዩ ክልተ ዓድታት ተተባኢሶም ናይ ግድን ወታደራቶም ሊኢኹም ኣብቲ ዝግበር ዘሎ ናይ ባዕላቶም ወጥሪ ኣትዮም ቶም ወታደራት ከዓ ሰላም ክሕሉ ወይ ከዓ ብዝተፈለየ መንገዲ ማለት እዩ ናይ ሰላም መማረፅታት ከምፁ ወይ ኣርማመንት ወይ ዲስ ኣርማመንት ሓዲኡ ብምግባር ማለት እዩ ናይ ሰላም መንገድታት ከም ምርጫ ገይሮም ወሲዶም ክዋግኡን ክታኮሱን ይኽእሉ እዮም እዚ ፍሉጥ ነገር እዩ ዝከሓድ ነገር ኣይኮነን ወዲ ጣባ ዘጨርብሮ ዘሎ ጉዳይታ እዩ ዝብል ዘሎ እዚ ኩናት እዩ ተኻይዱ ኩናት ክካየድ እንተሎ ድማ ኮነ ኢሉ ዝመፀ ሰራዊት ኣይኮነን ከፅኖተ ኤለ ኣይኮነን መፂ ይበለ ከምኡ ኢሉ ይዛረብ እሺ ኣብ ዝሓለፈ 3 ዓመት ዝተኻየደ ኩናት ሰራዊት ኤርትራ እንታይ ዕላማ ኣለዎ ናብ ትግራይ ኣትዩ ምስ ሕብረተሰብ ዝቃተለሉ ማለት እዩ እንታይ ኣለዎ ታ ዓይነት ዕላማ ነይሩ ካልእ ነገር ክጭፍጭፍ የተዘይ ኮይኑ ወይ ከዓ ከባሳብስ የተዘይ ኮይኑ ወይ ከዓ ሰሪቕ እንድሓር ክመልስ የተዘይ ኮይኑ ቃል በቃል ተዘይ ኮይኑ ሲ እንታይ ክገብር ዳ ኣትዩ ማለት ሕጂ ወደቡዲ ተታሒዝዎ ሽዑ ኣይተታሕዞን ባሕሪ ክንወስደካ ኢና ሽዑ ተባሂል ነይሩ ኣይተባህልን እኳ ዳ ባዕሉ ወሰዱለይ ዝብሎ ነበረ ግዜ እዩ ማለት እዩ ዝብላዕ ሕርሻ ብሕርሻ ዝቕመጦ ወይ ከዓ ብማዕድን ዝቕመጦ ወይ ከዓ ናይ ማዕድን ቦታ ተታሒዝዎ ተወሲድዎ ኣይትወሃብን ተባሂሉ ተኸልኪሉ ሽዑ ኣይተኸልከለን ሽዑ ሕሉፍ ሓሊፍዎ ታ እዩ ነይሩ ማለት እዩ ዘመን 2018 እዩ ነይሩ በቆፃፅራ ናይቶም ኣውሮፓውያን ሽዑ ከዓ እቲ ዘመን ዝነበረሉ ግዜ እንድሕር ዳ ዘኪርናዮ ናይ ዕርቂ ግዜ እዩ ነይሩ most probably ኣብ ዕርቂ ታይም እዩ ነይሩ ማለት እዩ ስለዚ ተሓሶትን ትምጭርባር ናይ ወዲ ጣባ ብከምዚ ዓይነት ነገር ጌርና ጉልህ ቢልና ክንነገረኩም ከለና እንታይ እዩ ዝብል ዘሎ ክንተዓረቕ ስለ ዝኾንና ብስሩ ንተዓረቑን ስለ ዘለና ኣብቲ ቀጻላይ ዘሎ ጽምዶ ዝበሃል ገለገለ ስለ ዘሎ ሽማግለታት መጽዮም ጠጠው ኢሎም ብሽማግለ ዝውዳእ እዩ ዝብል ዘሎ ሽማግለ ዝውዳእ ተዝኾን ክሳብ ሕጂ ታኾይኑ ጸኒሑ ትምባእስናሲ ትንሕና ሓደ ህዝብታት ተለና ምባእስና ብስሩን ክዛረብ ተሎት ጋዜጠኛ ኾም ኢላ ይተዋሓጠሉን እኮ ሓደ ቋንቋ ዝዛረብ ሓደ ባህሊ ዘሎ ሓደ ገለ ዘሎ ንሱ ሓሊፉ ኾይዱ ምናልባት ኣለዎ እዩ ታይ ዝበሃል ቅድም ሕጂ ጥዒሞ ዝነበረ ናይ ጠጅን ናይ ቁርጥን ነገር ንሱ ይዝከሮ ኣብ ማእኸል ቃ ኣምሓርኛ ሃተፍተፍ ዘብሎ ብኾም እምበር ከጭወርብ ተዘይደል ነይሩሲ ትዝሕተቶ ዘሎ ሕቶ ትኽክል በቃ ክገብር ኣይነበሮን ንኣብነት ኣብቲ ሕጂ ዝሓለፈ ሰራዊት ሻዕብያ ከምዚ ክገብር ኣይነበሮን ኣብቲ ናይ 9 ዓመተ ምህረት ከዓ ሰራዊት ትግራይ ተሓዊሱ ንሕዋት ክወግእ ይነበሮን ኣብ ኸይዱ ዝበደሎ ግፍዕ ከዓ ክፍፅም ኣይነበሮን እዚ በቃ ክፍፅም የብሉን ክልክል እዩ ዝፈፀመሉ ምኽንያት ኮ ከምዚ ኮ ኮይኑ ምኽንያት ገለገለ ብምሃብ ማለት ጀስቲፋይ ክትገብር ነዚ ምፍታን ማለት ነቶም ወንጀል ዝተፈፀመሎም ሰባት ወይ ከዓ ነቶም ግፍዕ ተፈፂሙና እዩ ኢሎም ክሳብ ሕጂ ፍትሒ ዘይረኸቡ ሰባት ዘለካ ንዕቐት ዝገልጽ እሞ ከዓ ምስኦም ክዕረቕየ ክትዓረቕ ኢና እንዳበልክ ኢኻ ትዛረብ ማለት እዚ ምጭርባሪ ትምጭርባርካ ኣብ ገዛ ሓይስኪ ያደቅስ ክሕደት እዩ ብቐሊሉ ኣብ ዓዲ ኣቱ ተኾይኑ ካልእ ትረፍ ኣወል ይርዮ ተኾይኑ ሓንቲ መልእኽቲ ክሕልፍ ደሊ እዚ ሕጂ ንጹም ዳ ኣይቅበሎን ዝብል ዘሎ መንእሰይ በታ ሓንቲ ኤርቲቪ ይኹን ብሬድዮ ይኹን ንልዕሊ 30 ገለን ዓመት ወያነ ትግራይ እንዳበልኩም ብሬን ወሽ ዝገበርኩም መንእሰይ ስለዚ ሃንደበት ንዝኸም ጸላይኦም ወይ ቀታሊኦም ትነግርዎ ዝነበርኩም ሕብረተሰብ ወይ ውድብ ተዓሪቕና ኣለና ገለ ዝብል መልእኽቲ ክትነግርዎ ከለኹም ዘይክቕበሎ ንቡር እዩ ምኽንያቱ ተወሊዱ ክሳብ ዝዓቢ ክሳብ ናብ ስደት ዝወፅእ ዝመንእሰይ እዚ ትግራይ እንዳበልኩም ሮቦት ኮይኑ ከም ዝተርፍ ጌርኩም ኢኹም ጽግዕ ኢልካ ብዛዕባ ጉዳይ ሃገር ከመይ ትኸይዳላ እስከ ክልቴና ኤርትራውያን ዲና እስከ ዲስካስ ንግበር ኮፍ ኢልናስ ሻሂ እንዳሰተና እስከ ንዕልል ኢልካዮ ብዛዕባ ትግራይ ዝምልሰልካ መንእሰይ ኢኹም ሃኒፅኩም ስለዚ መስትያት ናትኩም ይውፅኢት ናትኩም እዩ እቲ ሕጅን ጽምዶ ዝቃወመኩም ዘሎ መንእሰይ እዚኣ ትኽክለኛ ዘረባ እያ እንታይ ሰሪሕኻ እንታይ ሃኒፅካ ድሕራይት ውፅኢትካ ክረአ እንድሕር ዳ ኮይኑ ኣብ ልዕሊ እቲ መንእሰይ ዝገበርካዮ ፍጻመ እንታይ እዩ እንታይ ዓይነት ካሪኩለም ሃኒፅካ ኢኻ ነቲ መንእሰይ ሂብካዮ ኣዋቒርካ ኢኻ ሂብካዮ ነቲ መንእሰይ ክመሃረሉ እንታይ ከይመሃር ነይሩ እንታይ እንዳገበረ ሓሊፍዎ ካብ
3 ዓመቱ ጀሚሩ ካብ 7 ዓመቱ ጀሚሩ ክሳብ ወዲ 30 ክሳብ ዝኸውን ከም ሓደ መንእሰይ ዝመላእኻዮ ፕሮግራም ዳሕራይ ሪሴት ክገብረካ ኢልካ ከም ኮምፒውተር ማለት እዩ ክትምልሶ ፈተነ ምግባር ዓርሱ ክኢሉ ጥፍኣትን ክሕደትን እዩ ስለዚ እዚ ጉዳይ እዚ ብጠቕላላ ታእዩ ዳዊት አልዒሉ ዝዛረበሉ ዘሎ ማለት እዩ ንስኻትኩም ዝነገርኩምና ኢና ንገብር ነርና ካልእ ዝተፈለየ ነገር ኣይኮናን ጌርና ዝተፈለየ ነገር እንተንገብር እውን ኣብዚ ሕጂ ሰዓት ማለት እዩ ምናልባት ዘምሃርኩምና ነገር ፍሉይ ስለዘይኮነ ንጽቡቕ ስለዘይነበረ ሕማቕ ኢና ተማሂርና ሕማቕ ከይገብረለት መንእሰይ ገለገሊኡ ንጽም ደዝቃወም ገለገሊኡ ንጽም ደዝድግፍ ሕጂ ንሱ ጀስቲፋይ ክገብሮ እዩ ማለት እዩ ከምዚ ሂሚሊዬሽን ወይ ከዓ ናይ ሂሚሊየት ምዃን ማለት በታ ሓደ ወገኑ ዓርሰኻሲ ገቲእኻ ማለት እዩ ብትሕትና ክሕፍረና ክፍትን እዩ ብሓፂሩ ንሕና ነውራማት ከም ምዃንና ንባዕሉ ኣወል ስዒድ ሓቀኛ ኮይኑ ባዕሉ ክዛረብ ተሎ ፍርዶ ጠጦ ኮይኑ ማለት እዩ ንሱ ትክክለኛ ዛረብ ከም ዝነበረ ወይ ከዓ ነዚ ጉዳይ እዚ በአግባቡ ዝከታተሎ ሰብ ከም ዝነበረ ነዚ ናይ ዕርቅ ነገር ሰርሕ ከም ዝነበረ ንዓና ከምዚ ንሕና ነውግዕ ዘለና ነገር ንዘውግዕ ዝነበሩ ሰባት ድማ ስሕተት ዘውግዑ ከም ዝነበሩን ሕጂ እውን ዝጋገዩ ከም ዘለውን ክልቲኡ ግዜ እዩ ክነግረና ቅድሚ ሕጂ ኣሕዋቲና ይትበሉ ይብለና ነይሩ ሕጂ ከዓ ኣሕዋቲና ንሕና ሓለፈ ሓውነትና ግን ዝተገበረ በደል ብሙሉእ ቀቢርና ኢና ንኸይድ ብዝብል ማለት እዩ ኣብ ክልቲኡ ሕጂ እውን ስርቂ ጉሕለት ሸፈጥ እዩ ዘሎ ካልእ ነገር ኣይኮነ ዛረብ ዘሎ ማለት እዩ ይብናልና እጂ ተሰብ ንምንታይ ኢና ዘይንቕበሎ ሰብ ተረዲእዎ ኣሎ ቀደም 20 ሚታዊት ይትሰዕቦ ነይሩ ሕጂ ግን ዳርጋ 10 ሚታዊት ሰብ ትሰዕቦ የለን ኩሉ ክሊር ኮይኑ እዩ ሕጂ እዛ ጽምዶ ትበሃል ንኤርትራ ንህዝባ ናብ ጥፋእ ትወስድ እያ በዚ ተቐባልነት የብላ ኤርትራ ዘበለ ብሙሉእ ክእለ ኣሎ ግልጽ ክነገር ዘይተረድየሉ ወይም ካብ ህዝቢ ዝሓብዎ ነገር ስለ ዘሎ እዩ ህዝቢ ክቕበሎም ስለ ዘይክእል ናይ 2018 ተገበረ ውዕል ህዝብና እውን ኣይተነገሮም ብምንታይ ተፈራሪዮም ዊዶኖ ስለዚ ከምዚ ዓይነት ነገር ሓደገኛ እዩ ኤርትራ ክነቅሕ ኣለዎ ሰኢልኩም ኣብ ዘይትፈልጥዎ ጽባሕ ንጎ ዋጋ ከይክፍለኩም ማለት ኣነ ተረዲእ እንዩ ንስኻትኩም ኣብ ዘይትፈልጥዎ ዋጋ ከይትኸፍሉ ዝብለና ዘሎ ቀድም ሕጂ እውን ኣይተረድአካ ነይሩ ተረድአካ ነይሩ ሽዑ እውን ከምኡ ኢኻ ክትብል ነርካ ሽዑ ግን ካልእ ኢኻ ተወግዕ ነርካ ማለት እዩ ናትካ እውን ብተመሳሳሊ እነኢታይ ስጋ ደበሊዕኽን ምስ ከልኡ ንተሓሲሞዮም ዝበሃል ጉዳይ እዩ ናፍቲ ጽምዶ ክትጽምበር ዘይገበረካ ናይ ባዕልኻ ምክንያት ክህልወካ ይኽእል ናይ ባዕልኻ ዕላማ ክህልወካ ይኽእል ትገብሮ ዘለኻ ተቃውሞ ወይ ከዓ ድጋፍ ዝመስል ዝኾነ ካልእ ዓርሱ ዝኽኣለ ማለት እዩ መዘራረብ ኣጀንዳ ሃቦም ተባሂልካ እውን ክትከውን ትኽእል ኢኻ ንሕና ከዓ ነዚ ኩሉ ነገር ጽሙቕ ኣቢልና ብዝርድአና መልክዑታ እዩ ንስኻ በልካዮ ኣይበልካዮ ቅንዕና እንተለዎ ክንስዕቦ ኢና ቅንዕና እንተዘይብሉ ከዓ ጽምዶ ማለት እዩ ክነፍርሶ ኢና ክፈርሱ እውን ይበዓሉ ማለት እዩ በዚ ኢና ንቕጽል ጎረባብትና ካብ ዘለው መን እዩ ሃልዋቱ እንተጠፍዩ ናና ሃልዋቱ ንስኡ ናይ ምጥፋዕ ዕድል ዘሎ ሕዚ ፈቲኻ ትመርጾ ዘይኮነስ ሃልዋትካ ንምርግጋጽ እትመርጾ ኸይድ ንምልካዕ ምስናትካ ሃልዋት ትሕጂ ዘለዎ ዳዓ ኩነታት ሕጂ ታሪክ ብዘይገድስ ሕዚ ምስናና ምንባርን ዘይምንባርን ዝጣበቕ ሃልዋት ዘለዎም ህዝብታት እነዩ ልዕሊ ስርዓት ንመስሎም ዝያዳ ልዕሊ ስርዓት ሓደ ስለዝመርአዩና ክኸውን ዘሎ ሃልዋትና እዩ ስቑኢሉ ጸብጭልጥ ዝብል ተዛረባ እዩ በዚሒ ዘሎ ብዛዓድና ማለት እዩ ኩሉ ብዘረባ ይተኻእለን ዘሎ ክዛረቡ ተለዉ ግን ኣብቲ ዘረባታቶም ንባዕሉ እውን እንተኾነ ተዘረባ እውን ብኣግባቡ ይከኣልዎን ዝብል ርእይቶ እዩ ዘለኒ ማለት እዩ ንምንታይ ከምኡ ዝብል ዘለኹ ትምኽኣል ተዛረባ ከም ዘሎ ኮይኑ ተዘረባ ግን ቁም ነገር ዘይብሉ ስለ ዝኾነ ኣብዚ ሕጂ ሰዓት ይብል ኣብዚ ሕጂ ሰዓት ጥራሕ ኣይኮነን ኣብዚ ሕጂ ሰዓት ክኾን ይኽእል ኣብ ካልእ ሰዓት ኩሉ ግዜ ምስ ህልውና ዘለዎም ሕብረተሰባት ኢና ክንሓቆፍ ዘለና ፍሉጥ እዚ ማለት እዩ እዚ ማለት ረብሓኒ ክረብሓካ ብዝብል ጥራሕ እውን እንተይኮነ ሓቀኛ ብትእሳሩን ክህልወካ ተኾይኑ ምስ ህልውናኻ ሓቢሩ ዝህሉ ምስ ጥፋእትካ ድማ ሓቢሩ ዝጠፍእ ህዝቢ ኢኻ ጽምበር ዘለካ ካብ ቀደሙ ጀሚሩ እውን ክንሰሓቶ ዘይነበረና ጉዳይ እዩ እንድዩ ሕጂ እውን ግን እንተኾነ ምስ ህልውናና ክኸዱ ዝኽእሉ ህዝብታት ገዲፍና ይኮናን ካልኦት ምስ ህልውናና ክኸዱ ዝኽእሉ ህዝብታት ክነዳዲ ክንወፅእ ዝግባአና ማለት እዩ ታዘላ ሓቂ ትድገም እያ ዘላ ምናልባት ታ ተፈላላይ ክኸውን ቅድሚ ሕጂ ንሕናን ኣሕዋትና ኤርትራውያን ሓደ ዓዲ ኢና ነርና ሓደ ኢና ነብር ነርና ሽዑ ዝተዋለደ ብዙሕ ነይሩ ዝተዛመደ ብዙሕ ነይሩ ብስራሕ ብኢኮኖሚ ብማሕበረ ኢኮኖሚ ንንባዕሉ ማለት እዩ ዝተኣሳሰረ ብዙሕ ሰብ ነይሩ በቲ ሽዑ ግዜ ከዓ እንታይ መፅኡ ከምዚ ምፍልላይ ወይ ከዓ በቲ ሕጂ ዝገብሩ ዘለዉ ናይ ካድረታት ስራሕቲ ብፍልላይ መፅኡ ሰብ ገለገሊኡ ገዙ ገዲፉ ገለገሊኡ ስድሩ ገዲፉ ጠንጢንዎ ንየማን ንፀጋም ተበቲኑ ማለት እዩ ሕጂ እንታይ ይብሉና ኣለዉ ብተመሳሳሊ ኣብዚ እውን ከምኡ የለን እሞ
كندي ذاكل مليون تقراي عليكم زلوا ما نم سبي يفلت إنكن كوجع خلوا في تأخيبا بتعمي perfectionist كوينهم سلزارو زلوا يذكرهم مالتيو زيون كوموت موسوس جبرت محبر يكونوا مزرجح أبكالوت بطاطا كيد سرح زلوا من إساي بزي قدس بقى أنت أنا بيلكا مالتيو مسكالي امدوس لازم مسرتنا ابنت مسير تراين حواتنا تعريق ناسي بحدهم كوين ناس لازم تبالت خالي قدايقن بعلها تفلت إلكا تخيد كم زي تملصو مالتي دحراي من الوقت كتملس تلكا دحري قلم العامتنا تملسنا زلنا دحر سلاسة 4 مخوان يشعون كتملس كلها واي كم زي بس حتى نير إلكا مسك حجون نسأقام كتملس زي عين كليليو فيشيسيو توصي كورنت قداي مالتي حونت دحر دا روحو أخر دا أنا خوينو هيك أقوم نقرو كرد أنا ويك أخبره لنا دحر دا خوينو خون زلو تايو كاب حجي زلت أمنا نسوء نتيك إدم حجز نبات حجز مثلاً حواتنا زلوا ندحر حجي مالتيو كفتس أمزخل نتوم ولادنا نتوم نولدهم نتوم أنا أشيل عشلات زلوا قداي نعاتهم حاسبنا نتحجز زلوا نقرب بملؤ انتس برايد نحرد أخوين خرعات انتخوين تعبيت انتخوين تحتنا انتخوين زي بملؤ واقع خفيل لهم حجي نوحن زلاق زخونة مفتح زلوون نقرتنا مسيو يخون عينة مفتحات كل زي يرقلوا إيه حجون نايمس ما تقول تايو كلتا يوم مفتاح يواز زلوا مالتيو مسي تيبي حنكون لنا مسير ترى حنكون زقبنا نو زياين بقى عبزيون تختعتوا علم مالتي مسكلتي يوم كون لنا ويدما مسكلتي يوم كون عين خلنا أنت خوينون كالي معت ديناميك ما مارس هتحس لازم تقداي مالتي نمنتها يسفينا زين حاسبون إحنا دلدل ندينا حجي مرة خبينا مش نحنا دلدل أنت خوينا معرفون كون نحرد أنت خوينا تناتنا فاينل ديستنيشن تكونس جن ناي ترانزيشن نقدو خوني خلنا محبرة وركبات نحرد أتخوين تجودونا تناتنا ناي تقرأ بفلاي تم كتماتاتنا ببينا ملك عم كل وقت أزخولو بزل على ملك عم كل وقت أزخولو تزي كوينو نبينهم حيزناهم بوجن إيرترام تخيلنا ون حجون ستيل بريفري أم كونو بوجن إثيوبيا تخيلنا ون حجون ستيل سامين بطنية ظلوا إن نتبادل نبر مالتيو تماسا سالي أما أخل تخلنا خل تعرقنا يوم نخلتي أمك تايخ مس أزغل نوح مسمر ظلوا نوح نية خبز إحنا زغل فتس أمن كستر مالتي سلازي إزقود دايزي إن خنصعب زقبنا نيرجن نزيز تمت أكل نتزيل اللي most probably خاب فلاي تتمهروا له حجون short memory كوينو كنك أساقسين دحريلو مونت زي تمهر زولو نايت حبر السبنا خفلق جن بالمدي كم مهورن العل زخونة أكل دا صحة زوع زولو أخيباتات كيدتاتن الجمام رؤوم كم جمهوري تعنا زي ولهم تخوينهم كجت يزقبهم زبل ريتو يزلن أنا مالتي ونياتو سؤال كات أكبكا انتي تبلني راح حدا زين هاي economic forum زبها للوت دا مينستر نبر أي تملسينا وتزاربوا أينيرو نمنتاي برايفت تايز بالبرايفتايزد خوين زولو أي تيليكومنيكيشن سيكتور كوم نمنتاي بابليك زي تجورو بابليك إنفسترات مصيوم سيزي أتوه مالتي بحتصيرو نمنتاي كشيت زي تجورو وزبل قد أينيرو أي حدا من إحنا مالت أنت شيء نايو بتحجز لنا ناي سيكريتي ويك أنا يدحن النت التحزة من الوقت كوقصرنا وصا أنت خونخه صبغوا ينير تحدا مالت خلا أيجن حدا سب توم إمبورتانت زبهارو كم بعل كون منجدي ترانسبورت باور حيل إلكتريك زأمسولو نجارات مهرتا ما نتنزفتونو ندهلو نمنتاينا نحنا إنفست خجبرو بزي ولا نجار إنفست نجبر بصرونو كو قدام يزروا مالتي زي آيات زروا زد لخو حجي بصرون حدا سب كواليتي زخونة عينة زربا أب كواليتي زخونة إنسترومنت تزرو على تزرب تحضر عد خلوط أيكدن عد خلوط زغل بسرحيو حجي كواليتي زخونة ميكروفون بكواليتي زخونة دمتي كواليتي زخونة زربا تزاريون عن لوط أنا جرس لزي لا اتخن جورون تخوين نون من البعض كن زرار من تولي نون دما نتي حوارو زولو نقط على زولو جنريشن حسبنا خون سلازقبا بزي عين زروان تنزارب صبو يزبر يتولني إرترا دحشنا مس إيبيا دزبهل نايكش عنا سلطان قداء يتو وتتزي نتبهرس نازخون من قد خوس دو يخل هو حتى شعبان نسلطانهم يوم تخافي لهم من تنمرد نحنا خافتنا تاتهم كارتا خوينا نكراخر نحر اخوينا وين كشعي وين سلطان قداء هو حتى نهزو تقراين مع ريكونا ندحر نول كوينا هزو مدرا وحرن شعبان كأحد يكون سلا هجرنت كوجع خلكو قد مزت أورنت زي تبقى نازل هزون إيرو كنت فتيرو أم مدرا وحر خاء أنت قنا تقريني يتفق له تقراوي يتفق اللي يوم مجمع حتى زل على سبات كم مدرا وحر يوم ناس قدايون أفوت يوم استقالوا سبات أنت زي كنا خاء أبزا كروا عمتات سي لعلي أبزا لنا سبات أفهم ملي دفيرهم عنده توتيوم زارو زنور ساعات كم درو حرد يكون حاد عدخن كوننا حواتنا دك إنه ينازلوا زنور تأنا نمرتنا نسمع حراي تأنا نمرتنا نسمع عزب الزربايو بعل
جوسي بعل تصفوهم ود نجوس بعل وفوي بعل جون بلاك بعل جويتا وازيما بعل سلت أنا زيهم مبزحتهم توما بالعل نريهم ميديا زلهم يوم كابوجن بعلي كألو نشنش دان ود ممهر زيامون بميديا زلوا يوم كابون دحر زلوا خاب بفيزيكال راح تكون نفلت أمسي ويكاب جوتهم راح تكونس بدمصهم بجلجل الزربو مبزحتو جزي حواتنا أيام يلوم كسب حجي بعل كفلهم يكالو زيهم كله بلوا يوم بزحتهم كنقرأكم يكلن قطر صفر يقولوا من مالتيو أحواتنا يلوم زجدر يوم تحولنا تزي مسارتاوي ركبات ناي تغلطي حزبታት ናይ ንግደ ይኮነ ናይ ሕብሪ ቆርበት ምምሳሌ ይኮነ ናይ ቋንቋ ጥራሕ ይኮነ ናይ ብዙሕ ነገር ምትእሳር ስለ ዝኾነ እዚ ገመድ እዚ ተበጢስካዮ ንኣብነት ሓደ ገመድ بحيل انت سحب كايم وانت تبطيسو مسكال ايكا خوينكا نغلطاكم زلو انرشا وي حيزو كاي زودق وي باغباب وقت سحبي زلكا سلازي نحنا خاطا اي زخون زلو مالتي تحونتنا وي كاتناي مبطط اسكيدنا ماخلنا زلو كفتت ندحدا بحيل نسحو لنا خوينا مو خمزي يخون كنغبرو نصعرتلنا خوينا منالبات تجمد مستبطسه انا وحينا انا هنودق تحونتنا وين كوم يخون مالتي ፍጹም ንሓንሳብ ንሓዋሩን ናብ ዘይኮውን ነገር ናኣትወሉ ዘይናኣትወሉ ፍጻመ ወይ ከዓ ጉዳይ የለን ብፍላይ ከምቲ ሕጂ ዘለዎ መንግስታት ማለት እዩ ብኽልቲ ኦገን ዘለዎ መንግስታት እንድሕርዳኣ ነታ ዓዲ ሒዞማ ሽግር ዝፈጥሩ እንድሕርዳኣ ኮይኖም ልክዕ ብገመድ ጉተታ ክስሕቡ ምስ ጀመሩ ክልቲ ህዝብታት ብሓይል ምስሓወ ይጀምርን ብድሕሪኡ ኻን ሓዋሩን ንሓንሳብን ተቆራሪጹ መንባሩ ኣይተርፍን ይዝብሉ ብዙሓት ሰባት ስለ ዝነበሩ ከም በዓል ጆሲ ገለገለቶም ሕጂ ትሪኦም ጽናሕኩም ነቲ ጉዳይ እዚ ብዙሕ ክሰርሕሉ ጽዒሮም ነይሮም ይጽዕሩሉን ይርከቡ ማለት እዩ ንሕና ካብቲ ጉዳይ እዚ ዓቕምና ብዘበርከቶ መልክዑ ትኽክል እዩ ትሕውነት ናይ ክልቲ ህዝብታት ትኽክል እዩ ቅጽል እዩ ዘለዎ ብዝብል ረጊጽና ኢና ሕጂና ዘለና ክሳብ ሕጂ ማለት እዩ ካልኣይ እንታይ እዩ ዝብል መጽኡ ዘሎ ነቲ ከምዚ ዓይነት ኣካይዳ ዝነበረ ናይቶም መናእሰይ ኣካይዳ ንባዕሉ ሰሪቁ ምስራቁ እንተይሕፈሮ ተካይዳ ንባዕሉ ሰሪቁ እዩ ምስራቁ እንተይሕፈሮ ግን ዋ ትንሕና ንብሎ ነበርናሲ ንምንታይ ትብሎ ሰሪቕካዩ ኢኻ ካብ ንብል ንሕና ከምዚ እንዳበልና ምሽ ነርና እወ ንሱ እውን ይደግመሎ እወ ድሕርዳ ዝደግመሎ ኮይኑ ንሕና ንምንታይ ዘይንጽምበሮ ኢልና ንጽምበሮ ዘለና ናይ ሰላም ጉዕዞ ዝተባሃለ ጽምዶ እውን እንተኾነ أول سعيد تعيزبل زلوا أنتم استمهاركم حزب تجري زمهاركم of course ما نمزخد عيلن نحنا كم مقنتن كم جبان ناي حدا تجري استمهارنا طول الدين بفلاي أنا مالتيو بفلاي كم شدن زأمسول كم أنا مالتيو زأمسول سبات أب كلامينو فلي كلا إبركي استمهارنا من أسيات جلا ويكالوت عجب السلطان وكالوت الله يوم أبزو قد دايزي كنا رأخلنا إحنا حالفا خنجورز جب أنا لسه نجرا له مالتيو تقول أنت عايز بلنا أول سعيد قلبت إلو أي سرحهم نيركم نسخاتكم المحجون يسرح نيركم حجة أنا تهزبي أميركم سي تخدعوهم زلهم زبلنا زل نمنتهي مسيلكم قربت انتهي لكم أمني انتهي لكم ززولكم طرحنا تقبلكم نمنتهي زي تتأناقدو نمنتهيكم تقاومنا زلهم اتهم حدا خا مالتيو زلو من أسيكا حجبومي أتولو نتقود يبلنا له مالتي زي مالتها يقبر زلو بتناتو وقعي يراسلنا له مالتي تناتو بالحاتن زادين من البات تتقيمو ومو تدميرو تجميلو زاتو من اسي تجميع زاتو من اسي ترخيبو بس اوكي كخيدو يخليو انا خا كامنو لي اي نسو زبلنا زلو انتايو سيلكم حندلق لكم ببينا بي ايتولو قدم حجين احنا كنت نغرنايو كاليو احنا تمهرنا مخنا نحردات حبرت سبسلطين خوينو زلل تتباهل كان باي بخمي ناب كندي مترو نمن تايل غات حتى تلكا تباهلنا تماهرنا اينا مالت حجين ستايب لله نسو حاسوتيو كيتقبلوا يبلنا لو شي نقبلون انتيلنايو تزولو دلو تسمعوا اخو مالتي حزب تግራይ ዋጋ خفيلو زمهሮምን ኣብዚ ምጻሕ ዘብጽሑምን ተገምጢሎም ዘዋጻእካ ዘይትፈልጥ ህዝቢ ኢኻ ዝብልዎ ቦቂሎም መራሕቲ ሃይማኖትን ዓበይቲ ዓደን ኣቦታትን ኣዴታትን መንእሰያት ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ዝዓስልዎን ዝጽምብልዎን ዘለው ጽምዶ ዋናታት ክኾኑ ዝደልዩ ኣድዮም ትቁጸሮም በአንጻሩ ክኹለፍ ዝደልዩን ከሙ ኣመንጎ ሃገራት ክህሉ ዝድለ ሰላም እኮ ዓቢ መሰረት ዝኾነ ናይ ህዝቢ ምስ ህዝቢ ርክብ ምዃኑ ምርዳ ኣኻሊ ነይሩ እዚኦም ግና ንሕና ብላዕሊ ኢና ኢሎም ንህዝቢ ንታሕትን ቆልቂሎም እናረኣዩ እቶም ብላዕሊ ዘለና ኢና ወሰንቲ ንሕና ዘይገበርናዮን ዘይምራሕናዮን ኣይዕወትን እዩ ንሕና ዘይባረኽናዮ ይዕወትን እዩ ናይ ህዝቢ ምንቅስቓስ ኣብ ዝበፅሖ የብሉን ዝብሉ ንርኢ ኣሎና ሓራይ ንሕና ዘይመራሕናዮ ኣይዕወትን እዩ ናይ ህዝቢ ምንቅስቓስ ኣብ ዝበፅሖ የብሉን ዝብሉ ሰባት ንርኢ ኣለና እዩ ማለት እዩ ተዘረባ እዚ
نحن أنت ذي جرنا يخوني زمهروهم اللي أقمتهم زل حج زمهروهم most probably نمن يو تارجت جيرو زل جلا نعيا بيفلت إنه يكون بسرونا يفلت أن مفتقرين وعلو مالتيو أنا فلت إيه فلوس سلازخونه نتوم أمهرنا يمزولهم زلوا على هاي الدبيت ستالين جلا most probably خون زهول يوم أمهراتهم زمهراتهم يبللهم نحن تمهرنا يعني هنقرأ كائنات أتسبقنا مالتيو بأرتس تمهرنا يو حدا نقر تأيو كم تخمخا سقيلو دس عبزبولو نتأجام زقوتت دس عبزبولو نيمان السحب زرابيع بعراي وكا زرابيع ناي زربا سلا زس أمده من علبات ون صميدو حدا سبت كسحب يخيل زي كسحب يخيل رجسني سلا زي كونه بأجبابو مستستاي كنت صمدون تلنا ون تستاي كالي زرب عراي نتلقون كابوس جدده أروعتنا أرجود بيلنا جنا خام جمرنا تبينا هنصمدو تلنا ون كفل سلا زلوا نخمد عينة مزجاو تمرت عدلاي سلا زخونه نخوم زينا تمهرنا يو تمهرنا يا نجر مالتي من علبات كنا مزازن كان حاسبوا له إيفاليوت كن جوركا كأو قنيع خان تمز إخانا يكن عنا من قدم مخانو كن أمتونا لنا بفلاي نحنا نقول كناينا أنا نقول كي وكيل حزار بزلخ نحرد سبات سميع من خا هاي حاقو يزغل عزولو زلو خيسلو خدسسلو خجمجم تلو خجمجم اللو بصرون 19 ساعات عامة مرت كباب مالتي في مودة نايس ساعات كباب تدي تجاجي قدم 7 عامة مرت ودبن هزباو جنبارن كاب زبقسهم حدا قداي عرسة جمجمة خجبرا يخلقين ودبات بفلاي كأنتن مقالستنا إلين زحسبوا إن وكالوت ودبات ونتي ترفه كجمجمة خلق اللون تباهيلو سلسة جمجمة يو مرحيها خوريو لمن تعب الحرية تفتيرهم يجمجمونيلو سلازي بتي كتجمجم كلخات خوريو خوريا أو إخ حسك يا ترف نيركب من البات بتي ساعات ويا بساعات ويا كسب 7 كزلق ينورن مالتي بالحرية غاية بوزح نجارات ندات فترة موسي سلازي حدا كفتك قبل كذا دلخو نحنا ينجمجمنينا تاوت سلازو خلنا إينا نتصوم رزولكم زلخو نجار سيكم هم تقبلوه كم فسها سماعيو كرطو يغيرنيو أنا زبولكو بصيو قال أملاخيو اللي كاتب اللي حرد الله وين كان سخات بلو نبركب بوزح سلازو خنا كابتو بلو كلتينا نوعلون زواقع سلازولو ناي جدا تسأري حساب كأن هنقبلك كان دليو موزي أسايتك أيامها نمتاي تقيمها يزبلك ومحقق يهلو من تهزبي أفرحي خوينو نتزلو كايدا تقبلوه كقصل سلازدليو محقق زي قبرو وعلى حديرو جن كمزا عب سودان زقات أمد كلت جنرالات ديهم كباسو كورنيلات ديهم كباسو هجراود إحنا دي مس مكل خالق كباس السو كقات أمي فتينا سألينا دك من كنا مو فتينا سألينا خقات أمي خمو نراجع ما يكون عندنا كوننا تاب حزب السودان درينا أب حزب إرترا نخصعي خد الجمي وعلى حديرو جن كزف كبلي فلت كويسي أنت كاوي مزمو زلوشي أمباسادرنا حوارات هجرات يشي أي مسمار بتعمل أي مسمار دراسة ده حالة كمان عندنا برا مدو زعلا ساتلايت سوي كان زي بيرفع في فيش من التاوي برجعنا حمودون زي عشان قال بالدولة من شيء حدا فينا حكمينا عندي سكين عاملين يا مدو دلو على جنراتي ميديا وينو مالت قبل عليوت مالي أبكال زنبور خطعمهم كله تزخر وزنبور من قد خمدي سعرهم مسفلت وزتملسوا حجي أب سوشيال ميديا نتهز بخمم محضرتون كم مرحتو خينهم كوك بعبو علو خلو زفتر سمعيت I don't know why إذا أي جمجمن علو so I wish نايبة حكي نازم ميديا كارف خطقبرو عند حد أخونكم guide كتقبرو تدرين عند حد أخونكم نيشتي مور عمقات زلو مور أفلت أوزلو مسبات نازم ميديا تقلص ويحيش تمالي أنتار منجستنان أنتار حزبنان زخودو زنبرو حلنا خاخمان أفكر كان يحرر كهت سمعه هوديا بقى غلا ليا مالتي أنتار منجست أنتار حزبي خودي تصنيحهم دحراي تقلبيت أو ما يكدن سلز السلطهم قلا زموتيهم كلهم حجون موتيهم زصمو منازلو مالتي تمصمامهم يكون حنا صميمنا ندبلنا ندحرد بسلامه ومنقدمكم حقحم نمصلنا انتيلهم اشي دحنا اتو تاغزام زبل علو ستلو تاي قربلكم ما يتحصو قال خنبل خيلنا مالتيو غاشو زين قبل كوينا كونانكم نبل زلنا توم غاشو جن غاشو خوينو ممصوم انتي ترفتلو نعيسي ايتفلطون يخم بالومي نفلطكم هنا ايو بقى نفلطكم هنا بحصيرو نفلطكم هنا تنفلطلكم جن نتحجي زغبر زول لما انت تامغوغو تحلفت انچوا زبال حدا بسرونكو بروجرام كسرح لكم زغل نحر كوينو تسرح لكمون نعرقنا يبحقي سلاماوي ነገር كنمصينا تولت خوينكم كوريا مدلين تتسرح لكم حيال بروجرام بتزغوركم قدم حجون كسرح لكم يخل مغناتو نسخم سريحكم نايمن سريحو ودمن سريح ودمن كترف نيرو سريحكم سلازخونكم نايموتات تيترفشو مدال عليكم تصرفوا زنوركم سباتكم سلازي زيس منم حدش ነገር አይኮነን አፍተናታትኩም ፍጻሜ ሁሉኩም ይለ برجعنا مودو ديس اورغانايز نو
ያለ ምንም ቀልድ ነው ምድር ዲስኦርጋናይዝ ብቻ ሳይሆን ዲሰንትራላይዝ ይላሉ በየከተማው በየእንትን የሚተዳደር ነው ምንም የፖለቲካ አጀንዳም የለውም እዚህ ጋር አሁንም መንደላይ ሰራዊት ኤርትራ ቅድሚ ሕጂ እውን ኢለ ነይረአኑ ዶክተር አብይ መንደላይ ቅድሚ መውፃኣ ሕደግ ዶክተር አብይ ቅሬታ ሓተት ኤርትራ ናፅነቶም ኣይፈትውን እዮም ክብል ከሎ ህዝቢ ኤርትራ ደቂሱ ዝሓድር ትፈልጦ ኢኻ ሰራዊት መንደላይ ኢለ እዮም ያነ ሰራዊት ደቀዮም ደቅና እዮም ሕዋትካ እዮም አንታ ኩሉ ካብ ዘለኻ ሰራዊት ከይሓስካ ሃገር ህዝቢ ከይሓስካ ካልእ ከይሓስካ ድመፅእ ነገር የለን ኣነ ደላይ ትፍትሐ መንደላይ ስለዝደረፍኩሲ ከምዚ ዶ ኩልኩም ደቀይኹም ንፋቐር ዞም ኣሕዋተይ በጃኻትኩም ኣብዚ ኣኣትኹም ዘለኹም ኩልኩም ኣብ ታሕቲ ብላዕሊ ለባማት ደቀይ ሰብኡት ኢኹም ንስኹም ኤርትራውያን ሰብኣይ ኤርትራዊ ጽቡቕ እዩ ናይ ማማድ ሃፋቲንጋ ማለት እዩ ብጣዕሚ ጎበዝ ካብ ዝኾኑ ስነ ጥበባውያን ሓንቲ እያ ብጣዕሚ እውን ሓቋፊት እያ ማለት እዩ ብዙሓት ሰባት ተሓቋቂፎም ክነብሩ ካብ ዝደልዩ ሰባት እውን እያ ብጣዕሚ ደስ በሃሊት እያ ንኩሉ ተሓቁፍ ኣዶ እያ ብዙሓት ዘረባታት ሰሚዕና ኣለና ወገንተኛ ዘይኮነ ወይ ከዓ ወገናውነት ኣድልዎ ዘይብሉ ዓይነት ፍጻመ እያ ትዛረብ ወይ ከዓ ወግዕታት እያ ተልዕል ጽቡቕቲ ጎበዝ ዝኾነት ኣርቲስት እያ ማለት እዩ حراي تزربا زينا بيقصون دحرد لكم زيون كالي فقرايهم بزحت فقراتاتنا نسمع زلنا بالصومن كوريوم اليوم تبحرناتهم زي كونه هو يرث مراحيهم كوريو نمنتاي وصدو تباهيلو سقيلي يسمع نيرو مالتي سقيلو سمع خلنا نسخاتكم عابين يركم بسرقهم دي كاتدرف زلها انا مع الخون امسلو سلازخون كايو موخا حد سبات اللهم نو كون الا كونانكم ديغيرنايو بسحتتي قوم تغيروا غلغليلكم تزاروا سبات لكعلكم ينغركم زغل مالتي من لوط يبلون كم زيلو خبحال انتلو نحنا نمقلو بحريو نحنا نمقلو عصبي انتبحال انتلو ودبينا نمقل زلنا خم زيغرنا ان خير زلنا انتبحال انتلو شعون لعل تحت يمان صقام تصفع انتلو تولدي ابي كم صنحكم زي تفلط سبات حج مسئلكم مالتي نعنا بعد اول سعود شعوت ايام زغبرو نيرم يغوبنيو وي كامن عاقتو بلس مقربتي ام نيرم مالتي طعم قرب غلز ول نورو حج نعنا تايولنا لو تغلبط يلوم حدا غزي نسلام زي يسرحو نسلام سلام صلؤ تماهرنا يلوم نتي حبرتسبوم ايته مهر كان زولو نايم بأسر حتى مالتي حبرتسب ناس ايته مهرني يلو زارب مورس الله يمو نعو خنباسو زبل سراحتي يغلزلو او حس تمهره اي تمهره حجة الصول نجر سلزي الله نزل نجر زي خاب أجبابه مالتيو كحيل كاسي إلكا منهم تمس حلوت سلزي يبلو بقن عنا مسا بقن عنا توص ترى خاب بحجواز مس بحجواز أتوا بحجوا إخوات زلوا ببرز أتوا خاب ببر خوات يخليو سلزي بقن عنا مسا إن ملكان لو ما عند فيديو نزي مسلك سامود أتعمل بسلز خاطركم خا كبرتي هذا اللي يقني لك بلوكم يزدلي لوام كنا خونا لكم يزمن تشاو دحنا قنيو تا good light دحنا حضرت حواتي ما نطيب